آ کئے تئی ہمراہ ایں؟ اڑے من سنگتے، مرچی من پسا سک دل سیاہ کتا، یا نپری گو من نباں، پاس بازاں۔ او پاس باز پدا شما۔ شما نفسر شتا۔ باغ سرا، یہ باغا ورا، مچاں۔ مکا آپی ورے؟ نہ، ما آپ نہ، آپ دا، اوزا ما نہ، ما وا۔ نہیں، وشی آپی۔ نہ، آپ نہ، زانے چی انور؟ ہاں۔ ما سک پریشان ہوں۔ چیگی؟ اڑے ما زانے چی یے، ما دکانے کشتہ۔ آو۔ ما پاکیں سرمایہ زو دکانے کو۔ اوہو۔ ما انی ماہی بی دکان ما کشتہ مشتری نی۔ نی ما انچو پریشان ہوں، ما نزانوں چی بکنوں۔ مولا ابوبکر بند توحید انچو برابراں و دعا یٹک کن شیئے۔ تا اشکر برو نا۔ گڑا تو چیا ماتر برے مولا ابوبکر گورا نا؟ برے۔ برے۔ عبدالماجد، بے پساں بچار کو مارے تے مولا ابوبکر را۔ بچہ ایشاں گند دنیگا ای تو آڈ نکتگا نا، کدیگے نہ کپتگا روچا پت ہراب کتا، پون کتا۔ واللہ پسند داردا ورا شہر رکھے اڈے کا۔ ہاں، اڈے کنگا ما اڈے کا۔ واللہ۔ سوبگی نشتہ پپوچ گچین کا۔ موچ چے بابا ماچ پور را۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ واجہ چطور ہے تو؟ جوڑا ڈاڈا سلامت وش۔ تو کارا کن؟ تو واجہ جاکا ہے۔ او دلتی وقت کار والا ہے نا۔ واللہ بیگم جنگی چی ہیں؟ یہ آؤ بیگم جانیا۔ علینیا۔ یک کے دے وروں۔ شہر بدے نہیں کنجوس کے ملا۔ بدے، بدے، شہر بدے بچہ۔ واللہ چل نا۔ ما اون یہ پسند واسطہ، قدیم واسطہ، ادا اڈے کنگا ہے۔ یکچالا شوقین بیار نا۔ یکچالا کارے، تا انور رمگ یلو کتا ادا اتکیے۔ واجہ ما کاری واسطہ آتکیں، تو واسطہ من آتکیں۔ واجہ من کاری انور ما ہمیں واسطہ رمگ تانچو یلو کو، ہاں؟ این ما ہما سانگت نے ماجد منی۔ ہاں۔ ہمیں حوالہ کتا نا۔ بچہ، یہ دگہ یہ ڈگاری مورا دگہ ما دانے پاس دگران کے میں امانت نہ، بلے ما سنبھالو کی بچکے۔ آو۔ آو۔ دل جم بو۔ دل جم بی۔ برے موشم ودا رنندے، بچہ برو آپی بیار ودا۔ یکچل جلدی۔ بچہ، بچہ دوگ موگ نہیں بیار کو۔ دوگ نہیں پاس رہا، ودا چارین کا، ہمو بیگا بیار۔ وای، پورا ہمشہ بیگا اثر بانگ مولا تو نہ دیا۔ اس پاس سے وقت کر یلو۔ ہاں برکت، قصہ کہانی چی یاد کے خیر ہے؟ واجہ، گپ چہ ترا چیر نہ۔ ہاں۔ ما وتی پاکی سرمایہ زو دکانے کشے۔ ہاں۔ و دکان ما یہ بی ما کشتا، بلے ہاں۔ حرام با یک گراکی، ما اشکا دست سرایا نشتگ، نی ما حیران تو چی بکر، ما وتی سرمایہ پہ ہمیں دا واپی۔ ہاں۔ نی منا انورا گوا کہ ملا تعویذ بند چو دمانا دعائی اٹک کن۔ ہاں۔ نی ما گو ما کای تئی گورا تو مئے واسطہ دعائی وانے۔ ہاں۔ او نی تو چو کن مئے دعائی وان منی واسطہ۔ ہاں۔ یا اللہ برکت دکان برکت مان کن۔ آمین۔ یا اللہ برکت دکان پر گراک کن۔ آمین۔ یا اللہ برکت زر گرگا مرتا۔ آمین۔ یا اللہ برکت اول گراک من من کار والا باتے۔ آمین۔ تو آپات۔ آپات، آپ ورے، آپ ورے۔ اچھا، آپ گرم ہے۔ آپ یک چل رابے۔ یک چل زیر واجہ تر شو پاس تا۔ چه مالداری ہے۔ واجہ شنکی من بداتے شر را۔ بخشے جگر۔ چی واسطہ؟ شنک نبی۔ باز شنکاں جان ہے۔ چو شنکاں واجہ یکی منا دے۔ مولا مہربانی تو منی واسطہ وشیں دعا لوٹے۔ انشاءاللہ یہ دعا تئی اثر کناں واجہ۔ نی برو سہلا بچار۔ اے راستی برکت تئی دکان چی دکانی متر جوت نکو؟ واجہ منی دکان کپون بای کنوں، ہما قبر شکل اکتگاں انچیں بای کنوں، آتر بای کنوں، کلن مردگی دکانی واجہ۔ ہاں؟ آو واجہ، چی دکانی؟ واجہ، ما گڑا رہے انشاءاللہ تی ودار ہوں، بیا اے گڑا اولی مشتری شما باتے انشاءاللہ۔ آمین۔ ما گڑا شتے ملا جان۔ برے انور۔ واچے ملا جان۔ ہاں، منی چی چارگا؟ واجہ۔